قل إنما أعظكم بواحدة أن تقوموا لله مثنى وفرادى ثم تتفكروا ما بصاحبكم من جنة إن هو إلا نذير لكم بين يدي عذاب شديد۔ بگوش کہ من شمارا ایوکا یک نصیحتے کناں کہ شما پہ اللہ ءِ ناما یک یکا و دو دوا بوشتے و پدا فکر بکنے۔ گڑا شما زانت کہ شما ہمراہا گنوکی گون نیست۔ آ شمارا ہشکا چہ شمئے دیم ءَ آؤکیں سلیں عذاب ءَ ترسینگ لوٹی۔ و آ سوج ہمش انت کہ شما یک یکا و دو دوا بنندے و شر بسوچے۔ گڑا اے ہبر پہ جوانی شریا شمئے فہما سمجھا کئے کہ شمئے ہمراہ گنوکے نہ اے و آئی ہبر پہ حق انت و شمئے فائدہ ہمائی ہبرانی زیرگ تہا ایں۔ مراد چہ اے ہمراہ محمد عربی صلی اللہ علیہ وسلم ایں۔ حدیث تہا کیت کہ واجہ صلی اللہ علیہ وسلم یکبرے کوہ صفا ءِ سر کپت و گوشتی، یا صباحا۔ گوشی اشکنگا مکہ ءِ قریش دراہ مچ بتاں۔ گڑا واجہ صلی اللہ علیہ وسلم فرمان کت کہ اگاں من شمارا بگوشاں کہ دژمن صحبا یا بیگاہا شمئے سرا لشکر کنت، آیا شما منی ہبرا باور دارے؟ آیاں گوشت کہ ہئو۔ پدا واجہا فرمان کت، گڑا من شمارا آؤکیں عذابے بابتا ترسیناں، اگاں شما ایمان نیاؤ۔ گوشی اشکنگا ابو لہب زہرا کپت و گوشتی کہ اے محمد، تو تباہ بباتے، تو مارا پہ ہمے ہبرا مچ کتا؟ گڑا اللہ سورہ تبت نازل فرمائینت۔ و فرمائینت کہ تباہ تو وت بئے۔ صحیح البخاری، کتاب التفسیر، تفسیر سورۃ سبأ۔